السلام علیکم ناظرین، اڄ ساݙے نال شہر بانسری نواز موجود ہے اور اساں ایں کنوں سݨدے سے سوہݨی سوہݨی بانسری اور ݙیہدے سے کہ کیڑھے گیت جناب ساکوں سݨیندے۔ تے سرائیکستان ٹی وی دے پروگرام وچ اڄ شہر بانسری نواز موجود ہے تے میں ہاں تہاݙی میزبان کائنات ملک۔ تے او تساݙے سبھیں دی فرمائش تے شہر بانسری والے کنوں سݨدے سے سوہݨی جی بانسری جناب۔ اے بانسری والیا، نور جہاں دا تساں گانا سݨیا نا؟ اچھا، ہک ٻیا کوئی سݨا ݙیو ساکوں۔ کیڑھا سݨیسو؟ کݙی منجھلی دی مٹھی تان میں ہوئے۔ واہ جی واہ، میڈم نور جہاں سئیں۔ آؤ رل تے سݨدے ہیں۔ واہ جی واہ۔ ناظرین، تساں سوہݨی سوہݨی مٹھڑی دی تان وے جناب میڈم نور جہاں دے تساں جناب خوبصورت بانسری دی آواز دے وچ گانے سݨے وے۔ شاہد کولوں پچھدے ہیں، شاہد تساں بانسری کتھوں سکھی ہے؟ میں تے پنڈی ویندم سکھݨ واسطے۔ اچھا۔ اتھوں کنے سکھ تے آندا، مطلب کہ شوق چھوٹے لا دا لڳے میکوں۔ چھوٹے، ہݨ ولا اے وڄیندے جو ہے وے، کوئی اپݨا کوئی مطلب کوئی پروگرام ہے جتھاں تساں شادیاں تے کوئی فنکشن دے اتے ونڄ کے کریندے ہووے یا صرف آپ ہی وڄیندے رہ ویندے ہو؟ گھر میں وڄینداں یا شادی تے وڄینداں۔ وڄیندے وے۔ جی، جی۔ ٹھیک ہے۔ کینجھے کینجھے مطلب ایندے تے گانے تساں سکھے ہوئے ہن؟ اے گانا یار وے تیریاں تصویراں۔ اچھا۔ اے میݙی وڄی ہے بانسری۔ چلو، اے ذرا سݨاسو۔ مہربانی شاہد تہاݙی، تساں سوہݨے سوہݨے ساݙے ناظرین کوں بانسری دی سُر دے وچ جناب خوبصورت گیت سݨائن وے۔ انشاءاللہ شاہد کنوں ولا وی سݙیسوں، ولا وی انہاں کنوں گیت سݨدے رہویسوں، سرائیکی دے، پنجابی دے، اردو دے، سارے پاکستان دے، سرائیکستان دے۔ تے جناب تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ جی۔